اچھا سنگت، ڳالھ ایویں تے تساں سمجھو جیویں۔ اڄ جیڑھا کم تھیندا پئے، یقین منو اتنا تھکیڑا تھیا پئے، اتنا حد کنے زیادہ تھکیڑا تھیا پئے۔ ٻہوں وزنی کم آ ڳئے یار، سوچیا ہی کائنا ہاسے ایہو جیہاں کم زندگی اچ آوسی۔ خیر، کم تاں پہلے دا تھیا ودا، لیکن اے جیڑھا کم ہے نا، اے تھوڑا وکھرا کم ہے۔ اے ݙیہدے پیو، اے رمل ہے، اے رمل چایوں۔ ٻچے جیڑھے موئے پئے ہن، یعنی کہ ہݨ ٻچیں دے وچ پہلے اساں رمل سٹیندے پئے ہن، آکھنے ݙو ݙو ٹرالیاں ایندے وچ رمل دیاں سٹ، بعد وچ یعنی کہ ٻی ہک کبریت ہے، دوائی ہے، اوہا ٻلی ولا سٹݨی ایندے وچ، تے بعد وچ ٻچہ رہاوݨے۔ ٻہوں ٹینشن تھئی پئی سویرے دا۔ ہݨ اے عربیاں چھک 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 چھک، امان اکبر دھوڑ تھئی پئی، اکبر ہے پتہ ہے، اکبر دھوڑ تھئی، ایں وی پتہ کائنی، ٹھیک ہے نا۔ پہلے ایویں ہتھ نال ہک ہک چاتی کھڑی ہے، ہک ہک چھک آئے ٹرالی۔ تقریباً او میرا غرفہ ݙسدا پئے تہاکوں، پتہ ݙسدا پئے، پتہ کائنا۔ تقریباً 3 وگھے دی منزل ہے، 3، 4 وگھے دی۔ لا سعودی کوں میں آکھیا، میں تاں ٻݙ پوساں اللہ دا بندہ، اے جیڑھے میݙے کنے چھکوائی پئی۔ ݙو ݙیہاڑے میں آکھیا میݙے کنے ریت ہی نہ پوری تھیسی۔ ولا میں آکھیا ایہو ڈالے وچ ریت سٹینداں، ریت دی ڈالا بھریندوں تے ایہو میکوں اتھائیں کھڑا ݙے، ولا میں اتھائیں نال نال سٹیساں کھڑا۔ چلو ہوں مہربانی کیتی ہے، ڈالا بھاروں۔ ہݨ تقریباً ہیندے وچوں 30 اے کڈھی کھڑا، 30 ٹرالیاں چھک ڳیاں ہیندے وچوں۔ اے ہن تاں چھوٹیاں چھوٹیاں، اے چھک ڳیاں، باقی سٹیندا کھڑا۔ تقریباً میں سویرے دے 19 ٻچے رہا گھدن، 19 ٻچے رہن۔ ہوں توں بعد 19 ٻچیں دی ریت تھی پہلے کنے پئی ہئی تھی، پراݨی ریت پئی ہئی۔ ولا اوہ نال نال چا تے سٹے میں کھڑا، تے ولا اے ہݨ کھٹ ڳیا اتھائیں کنے، ٻچے رہیندے پیوں، اللہ پاک خیر کرے۔ تے سویرے دا بالکل ٹائم کائنی ملیا، وقفہ کائنی ملیا کتھائیں موبائل چلاوݨ دا۔ موبائل میں ویسے چلدا رہ ڳیا، ہینڈ فری لا تے چلائی رہ ڳیوں، تے لیکن اتنا ٹائم کائنا۔ حالی اے ݙو ݙیہاڑے یعنی کہ میرا کم ہے، ݙو ترے ݙیہاڑے چ اے ٻچے رہیج ویسن، 50 ٻچے، باقی اللہ خیر کرے انشاءاللہ۔ حالی او گزران تے چھڑدے پیوں، ولا پچھے رابطے چوں۔